Erê ola bijît. Hawar e. وجبه کت هدف ما فرمانده. ها دكتور؟ نه نفر کتم بله. نه نفر کتی. اوی چو اودیوس بوی درمونه. توی پیش میشه. جماعت لایک به زحمت اینو هاتی طرف لایک لی جماعت. من لايك والله العظيم. توی برای تو بشقه. حیران شوری با سپایدرمان یا تندی تا تا ملید ما. راستی جیا. هر بر مروی بدم. دکتر ابرو چند لایک دکتر؟ ابروکش هشتا کمتر هم رازی نینی. یا اولا دوری. او نفرم زانم چو. أمامنا عدو. الهمی را گروباش را تونیل بر. كيف والله شير. والله بيجي أخيرا بطو. خيرا. هيك البري ما. كل مشكلة ميسي لحن حطا شوت جون اريولا. خودی سکوره را شوت جون برای جفتگیدم افتخار. بیگ بب چی نفش قوه؟ کی داریم؟ ابهای کد بوه. های فری سبونی. یکی دیگه که خوره ها؟ دو نفرن. والله کتبه. نشه چی تا سریعه به؟ اف چی که؟ دو جفته خورن. یخینا خود چید کرد خورین. دو نفرن جمع عبدالله. خود عبدالله خوی که اوتیاد برکونی داشت مبه. او گیر کشو. غیرانی. سلیم اگر بیبی کرد. هرنی هرنی. پشما پشما یه دست راست. بجد یک ما یک ما. وقتني ما بطل. نه. نه. مبردو. شوت گو. خودی مبردو. خودی.